جماعت اسلامی گوادر کے ضلعی امیر مولانا لیاقت بلوچ اور شکیل کیڈی نے گوادر پریس کلب میں منعقدہ پریس کانفرنس سے خطاب کرتے ہوئے کہا کہ الخدمت فاؤنڈیشن اور جماعت اسلامی نے ملک کے موجودہ کرونا وائرس کی وبا کی تناظر میں ملک بھر میں عوامی خدمت کے لیے اپنا جال بچھایا، مگر پولیس انتظامیہ جماعت اسلامی کے کارکنان کے خلاف ایف I R درج کر کے انہیں عوامی خدمت کے لیے روکنا چاہتی ہے، جس کی واضح مثال مولانا ہدایت الرحمان کے خلاف ایف I R درج کرنا ہے۔ انہوں نے مطالبہ کیا کہ انتظامیہ مولانا ہدایت الرحمان اور ان کے ساتھیوں کے خلاف درج ایف I R ختم کر کے حالات کو خراب ہونے سے بچائے۔ انہوں نے کہا کہ الخدمت عوامی خدمت کا سلسلہ آئندہ بھی برقرار رکھے گی۔ کارانی توکا تقریباً ما تیاریں ورگ بھی، ہما کہ دیہاڑی اور روز سرا کار کنوکیں مزدور ہستاں، ایک ایک فیملی راشن بھی ما سر کتا اور مزید راشن مئے پیکنگ راشنانی بیگیں اور انشاءاللہ ما راشنا مختلف جاگہاں سر کنیں۔ اور انی مئے ٹارگٹ اش کہ ہما مردم، خاص کر راشنانی حوالے گپ جنگ لوٹاں کہ خاص کر ہما مردم کہ اسپیت پوشاں، آیانی کرا کس نہ رو بھی اور کسی ذہنا بھی نہ آں۔ انشاءاللہ ما انی ترتیب بنائینگا ایں کہ بے تواری ءَ ما اسپیت پوشاں شپ ءِ نیم ءَ بے تواری ءَ آئی لوگاں راشن سر کنیں کہ کسی ءَ معلوم مہ بی اور مئے وتی سنگتاں بھی معلوم مہ بی کہ ما ہما کل ٹیم ءِ مردماں سئے چاراں الخدمت ءِ آیاں معلوم اور لسٹ بنائیں، انشاءاللہ راشن آیاں سر کنیں۔ اور ما گندگیں کہ ہمے ریلیف ءِ کارانی توکا الخدمت ءِ نیما چی ما ماسک بھی تقسیم کتا اور مختلف ادارہ بھی ما ماسک داتا اور ہمے پیما ہستیں سیفٹی کٹ ہستاں، ڈاکٹراں بھی ما ڈسٹرکٹ ءِ حوالے ءَ بھی کتا اور ہمے حوالے پورے ڈسٹرکٹ ما کور کتا۔ ما اورماڑہ ءَ بھی راشن تقسیم کتا اور پسنی ءَ بھی شتگیں، اودا ریلیف ءِ کار کتا اور ہمے پیما جیونی ءَ بھی ما شتگیں ریلیف ءِ کار کتا، سربندر ءَ بھی ما ریلیف ءِ کار کتا اور انشاءاللہ ما پیشوکان ءَ بھی باندا پوشی رہیں، اودا ریلیف ءِ کار کنیں، گنز ءَ بھی ریلیف ءِ کار کنیں۔ اور اے کار مئے بنیادی کار آں، ریلیف ءِ کار، اور اے مئے مستقل چیزاں الخدمت فاؤنڈیشن ءِ، اور انشاءاللہ ما اشاں ہر وقت ءَ کنیں۔ اور الخدمت فاؤنڈیشن اے حوالے ءَ انتہائی زیادہ انتظامیہ گوما تعاون کنگا ایں اور ہما مردم کہ آ اے متاثر آں اے کرونا اور اے بیماری وبا ءِ وجہ چی، الخدمت فاؤنڈیشن ہستیں، ہر وقت ءَ، ہر ساعت ءَ آیانی ہستیں مدد کنگ ءَ ایں، آیانی کرا روگ ءَ ایں۔ بلوچستان ءِ جنرل سیکرٹری ایں اور انتہائی زیادہ معزز علاقہ ءِ توکا ہستیں شہری اور یک حیثیت یا یک مقامی ہستیں۔ اور البتہ انتظامیہ آ وتی توکا برداشت اے معاملاتانی توکا پیداک بکن، تحمل پیداک بکن، پرچا کہ ما چاریں نیمگ گندگیں کہ لاک ڈاؤن ایں، دکاندار پریشان آں، ماہیگیر پریشان آں، مزدور اور دیہاڑی والا پریشان آں، مزدورانی نیما چی، ماہیگیرانی نیما چی، دیہاڑی اور روز سرا کار کنوکانی نیما چی ہستیں۔ آ کمو انتظامیہ گوما چیزے بیتیں، انتظامیہ وتی توکا برداشت پیداک بکن، صبر پیداک بکن، تاکہ تدابیر توکا مانیں۔ تو انتظامیہ واسطہ باید اشے کہ ہر مسیت ءِ ڈنا ہستیں آ یک سیکورٹی بنندارینی، آ مردماں پترگا مئیلیتیں۔ تو اے حوالے اشے کہ گوستگیں جمعہ ءَ مولانا ہدایت الرحمان صاحب ہستیں جمعہ نماز وانینتگا اور ہمے جمعہ نماز وانینگ ءِ پاداش ءَ مئے جماعت اسلامی صوبہ بلوچستان ءِ جنرل سیکرٹری ہستیں ایف I R king بیتا اور ہمے پیما سربندر ءِ توکا مولانا عبداللہ صاحب ءِ ایف I R king بیتا، مولانا مسلم صاحب ءِ اور ہمے پیما مولانا عبدالرشید صاحب ءِ ہستیں ایف I R king بیتا اور ما شدیدیں الفاظاں گوں اے چیز ءِ مذمت بھی کنیں اور انتظامیہ ءَ ما گوشیں کہ اے ایف I R ءَ واپس بزیری اور چشیں صورتحال پیداک مہ بی کہ مئے گوادر ءِ توکا ساری ءَ مردم پریشان آں، مسائلانی شکار آں اور دیگر نیما چی مردمانی سرا انتہائی زیادہ پریشانی ہستاں۔ تو چشیں صورتحال پیداک مہ بی کہ مئے ماحول ءِ توکا، مئے معاشرہ ءِ توکا یک افراتفری بہ بی۔